اللہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کو نیو اگر کن جائے ایمان کس ناوس پر اعتقاد کس ناوس پر اور محبت کس ناوس پر شرکش فیکٹری چھا بدعاتش فیکٹری چھا ادن مرگشتو کہیں پنن ایمان بچائی تو لا الہ الا اللہ بچائی تو قرآن پاک اللہ پاک ان کتاب الحمد پر من ناس استان جیشو قرآن پاک راہ ہدایت حدل للمتقین یچو ہدایتش کتاب آت کتاب پت پت چپکن یوس نفر بنظر انصاف قرآن پاک پر سو ہیکن شرکس اندر مبتلا گشتی امس پیر صاحب تمس دندری بدل ون امس پیر صاحب تمت مسلے بدل حوالہ کر امس قرآن پاک تہ پھن اور یہ وچو ات قرآن پاکس مز کیا لکھت قرآن پاکس من جانورو تین گواہی دس کہ اللہ پاک سوری زانن وول جانورو تین گواہی دس اللہ پاکس علاوہ چھ الہ کہین جانورن تان توحید چھ گواہی دس جانورو تان یعنی غیر انسان تمو تھی دس کمو کریرو گواہی دس کہ طاقت وول ہا اللہ الہ ہا اللہ حاجت روا چھو اللہ مشکل کشا چھو اللہ سوچ حضرت اللہ جل جلال عمن والہ امس مشرک چھ یہ عقل یوان کھن یوس اکس پرندس کات آئی سمجھ یوس اکس رئی کات آئی سمجھ اس تمام مسلمان کات آئی سمجھ سو چھ امس مشرک سمجھ یوان مے کور عرض کہ کائنات کہندس طاقتس من چھو اللہ پاک سرس طاقتس من چھ کائنات اللہ پاکن اختیار اللہ پاکن ملکیت اور اخ نفر چھ فون کرز ایسی ونان کہ یہ کائنات حض شیخ عبد القادر جیلانی رحمہ اللہ تعالیٰ سنس دست پاکس مس یہ مسئلہ مے وون تمس واپس مے دوپس مے ون تہ ہا ث اخ کت یہ کات چھ حض اللہ پاکن ون مس یہ کات چھ حض نبی صاحبن ون مس کن یہ کات چھ پیران پیر صاحبن ون مس کس نش ہاو پیران پیر کا پیرن چھ ایک زہ ون متن نہ پیران پیر رحمہ اللہ تعالیٰ اس یم پنی کتاب چھ تم چھ بالکل ات خلاف تات مان چھ توحید بیان کرت تات مان چھ عقیدہ ایمان بیان کرت تات مان چھ اللہ پاکن وحدانیت بیان کرت تات مان چھ اللہ پاکن تعریف بیان کرت پیران پیر رحمہ اللہ تعالیٰ نے ون زہر کہ خدا نہ خواستہ یہ کائنات چھ میانس دست پاکس مز زہر کور نہ تمو یہ دعویٰ پت آئے رسائل گھڑنے پت آئے تم عبارات گھڑنے ختم کے ناون پہ پتہ نہیں کم کم کس ناوس پہ تات مزا ون حضرت چھ ونا کائنات چھ میانس دست پاکس مز ہتک کتھو شیخ عبد القادر جیلانی رحمہ اللہ تعالیٰ ونوئی نا کھول حضم یم حضرت پنی کتاب چھ رسائل چھ واضح نصیحت چھ تات مز ون تو شیخ صاحب ونان کیا چھ بیاکت ون تو تی میں مقام ولایت چھ حض بوڑ کن مقام صحابیت چھ بوڑ مقام صحابیت چھ حض بوڑ یعنی عرف عامس مز یمس اس ولی ونان چھ عرف عامس مان چھ اس ولی ونان پیغمبر یس نہ آس کہین صحابی یس نہ آس کہین تم پت درجس اندر یم اللہ پاک نیم برگزیدہ بند آسان چھ اللہ پاک اس قریب بند آسان چھ یمن چھ اس ونا یم گے اولیاء کرام حضرت پیران پیر شیخ عبد القادر جیلانی رحمت اللہ تعالی علیہ حضرت خواجہ اجمیری رحمت اللہ تعالی علیہ حضرت مخدوم صاحب رحمت اللہ تعالی علیہ شیخ العالم رحمت اللہ تعالی علیہ حضرت امیر کبیر رحمت اللہ تعالی علیہ عبد الرحمن بلبل شاہ رحمت اللہ تعالی علیہ یم اولیاء کرام بابا داؤد مشکاتی رحمہ اللہ تعالی یم یم تمام اولیاء کرام چھ یمن چھ اس ونا یم گے اولیاء یا سگو اللہ پاکن ولی مے ون تو تو یا تس عرف عامس مز ولی ونان چھ یہ مقام ولایت چھ زیاد کن مقام صحابیت چھ زیاد مقام صحابیت تمام حضرات چھ معلوم تمن پرست تم تہ ونان مے ون تو پیران پیر چھ زیاد مقام کن ابو ہریرہ رضی اللہ عنہ چھ زیاد مقام ابو ہریرہ چھ حض زیاد مقام پیران پیر صاحب نے کھود پیران پیر چھ زیاد مقام کن حضرت امیر معاویہ رضی اللہ عنہ چھ زیاد مقام حضرت معاویہ چھ زیاد مقام پیران پیر سن کھود ابو ہریرہ زیاد مقام رضی اللہ عنہ امیر معاویہ رضی اللہ عنہ چھ زیاد مقام سعد بن ابی وقاص رضی اللہ عنہ چھ زیاد مقام تمام صحابہ کرامن یمو ایمان کی حالت مز اکی سیکنڈس خاطر رسول کریم صلی اللہ علیہ وسلم نے زیارت کر پت گو تمن ایمانس پر انتقال تم چھ ساری افضل پیران پیر رحمہ اللہ تعالی سن کھود اگر پیران پیر چھک منگان حالانکہ اللہ پاکس علاوہ چھ منگن کنسی وہ چھک منگان ث اگر ز پیران پیر چھک منگان امس ابو ہریرہ اس منگت نہ زین امس حضرت معاویہ اس منگت نہ زین مے ود امس کیا چھک منگان امس زیادہ مقام کی تل گس امس تو منگن ام کے چھڑے چھومت امس چھک منگان نہ ز امس چھ منگن ا کیا چھ منگن ابو ہریرہ رضی اللہ عنہ امس زیادہ مقام وجہ چھ کو وجہ چھ امس پانس بروٹھ مشرک پیران پیر اس منگان ام تو منگ تمسی ام وشت سو ابو ہریرہ اس منگان ام تو منگن تمس یہ نقل باقی چمس کہین پتہ کہ ہمس کیا چھس منگان تو یمس کیا چھس نہ منگان تو مقام صحابیت چھ زیادہ اچھا مقام صحابیت چھ زیادہ کہ مقام نبوت چھ زیادہ
مقام نبوت تو پیرانے پیر رحمہ اللہ تعالی چہ زار مقام نظام الدین اولیاء رحمہ اللہ تعالی چہ زار مقام خواجہ اجمیری رحمہ اللہ تعالی چہ زار مقام کہ حضرت عیسی علیہ السلام چہ زار مقام امس عیسی علیہ السلام زدون زہن نادت مسجد ما یا عیسی المدد یا عیسی المدد فنون زہن یہ کیا چھونو ورا یا عیسی المدد عیسی علیہ السلام اس کیا چھونو امس مگا تیمے باقاعدہ تم چیز ہے یا دنیا اندر تم کرا تم معجزات گئی تہنس اتھ زور ظاہر اور ویسے تو چھون تو پتہ چھنان بازے معجزات اس تی استلال کرے پر لے درجے کی جہالت خیر میں چھنو مکنس تو کن گا سن کہیں عیسی علیہ السلام اس کیا چھونو مگا دبان تات مزر حاضر لگی شبہ یما بنو صلیبی یما بنو صلیبی اچھا اگر کہا عیسی علیہ السلام اگر عیسیٰ علیہ السلام اس متعلقہ صلیبی ونہ بسن عیسیٰ علیہ السلام اللہ پاک نچو مانا کیا مگر منگ بہ سوری تم سی منگ بہ سوری تم سی تو اس ون تو تھی مون نا سہ موحد کن نا یہ سی موحد مان سہ ونان اللہ پاک ذاتی عیسیٰ علیہ السلام اختیاری یہ سا یہ مجازی تو تمہ عطائی اس منگو تمس اس منگو عیسیٰ علیہ السلام نچو چھ بہ تم سہ مانا کی یہ سہ موحدن کران یت موحد یم یتھی موحد تم سن قرار حالانکہ یہ گھس تم تھوڑا گوب پہن یہ المیہ تو تم انبیاء کرام کیا چھ منگان نہیں مانگتے یہ اصل من پت پہ آئی یہ ات وت کران ویدا قیل لہم اتبعوا ما انزل اللہ قالوا بل نتبع ما الفینا علیہ آباءنا یل تم آو ون کہ اتباع کرتو تم یہ اللہ پاک نازل کور تم ونان نہ پکو تھی پت پہ یت پہ مول اس پکان یت پہ بڑ بب اس پکان اگر مول چور اس کران نچمس پہ چور کریں اگر بڑ بب شراب اس چوان امس پہ شراب چون اگر بڑ بب ٹھیک کام اس کران یت کریں ٹھیک کام مول ٹھیک کام اس کران یت کریں ٹھیک کام اگر مول شرک اس کران نچمس پہ شرک کرن امس پہ بچاؤ اگر مول زن تم سی ایمان تہ پس فکر کریں پن ایمان تہ پس فکر کریں کہ اللہ پاک گھس علام نہ کہیں دن وول تو نن وول اچھا اخ نفر ونان کہ امس ولیس عطائی اختیار اور ام پت کیا چھو یہ پور زندگی اللہ پاک زہ منگانی یہ سوری امس منگان اس ون تو یہ مشرک کن نہ یم کیا دن تمس قرار یہ پرست کیا یہ اللہ پاکس منگانی کیا یہ ہمس منگان ہو دیتو تھی جواز دبو یہ جائز حالانکہ اللہ پاکس علاوہ چھ منگن کہیں جائز کہین حض اگر وہ یہ منان پیران پیر رحمت اللہ تعالی علیہ تہندس دست پاکس من چھو گو مقام ولایتس پہ چھ ملومت پیران پیر صاحبس یہ ہن مقام صحابیتس پہ کوتاہ گھس ملن واریہ زیادہ مقام نبوتس پہ کوتاہ گھس ملن وہ کر کائنات حوال پیران پیر صاحبس کائنات کمس کر حوال یہ ونہ سوری پیران پیر صاحبس حوال اللہ پاکس من روت تم کی معاذ اللہ پانس نش دست پاکس من کمس نش پیران پیر صاحب نش مے ون تو تو اس مقام صحابیت چھ تمن کیا دتک اور اس مقام نبوت چھ تمن کیا دتک تمن گھس تم خود بھی کیا آسو اور یل امس یوتھ حق چھ تیل گھس آسون ام خود زیادہ صحاب صاحب حق تیل گھس آسون نبی صاحب زیادہ حق و اگر تھی ونان چھ تمن دتک نہ کہین امس یوت دتک یہ چھ ظلم تہ زیادتی تیل ونیو مقام ولایت چھ زیادہ تیل یو کھل کے برونہ کن لکن ہند پاٹ اچھا تو میری سمجھ تران اور اگر تھی ونان چھ مقام صحابیت چھ زیادہ اور مقام نبوت چھ زیادہ تیل چھ نہ مان ہمن تہ چھ دتمت و ون تو تم یہ کائنات چھا گا اکی ساتھ یہ سارنی دسم کن آج چھ الگ الگ حصہ کرمت اگر تھی ونو یہ سارنی دسم حوالہ کرم تیل چھ اکس اکس مسلہ سند خطر تمام انبیاء کرام ہند دستخط تمام صحابہ کرام ہند دستخط اور تمام اولیاء کرام ہند دستخط کرنے پتہ گھس اکھ بل پاس تہذ نسل گھن ختم اکھ بل گھس پاس کی تھی کتہن منگو تمہ کھت بہتر چھ اکسی اللہ پاکس منگو سی کر سوری پاس ون اگر تھی ونان چھو نا یہ الگ الگ تقسیم کرم رچنا ہمس رچنا ہمس اس ون تو کس حصہ کمس دتمت اور کم علاقہ ولس کمس منگن تھی اسو یہ منگا پیران پیرس یہ مخدم صبس حوال یہ مسلہ یہ کمس کسن ات کرو تعین ات تک دیو دلیل اچھا بیاک مسلک یل و اللہ پاکن اختیار دتمت اللہ پاکن ساری دتمت کن اڑی و اگر ساری دتمت تیل ون تو تی پہ ون تو تھی اللہ پاکس کیا رود و علاوہ اگر ساری اختیار امس وہ اگر ونان چھ ساری دن نا کی بلکہ کیا دن اڑی معقول کت اڑی دن مے ون تو کم ہی اڑ چھ دمت تم کرتو تعین دیتو دلیل کیا پریشانی یل نا تھی تعین کرو تھی اسو اخ چیز منگان تمس بیس چیز اختیار ثم تمس مے نیچو تمس روح تران اختیار ثہ دپاس مے بناون مکان تمس زمین دن اختیار اس ون تو کس اختیار چھ دتمت کمس کمس تک کرتو تعین تاکہ تی من ہس پتہ بازس مز ما تعین چھ کر باز تھی ونان چھ تعین کرن سد معقول کتھ اکس تمس نفرس ذہنس مزان یمس اللہ پاکن عقل دس استعمال کران
مگر مشرکت چھ عقل کھن ام چھ سمجھ ومجھ تران قرآن پاکن ون واضح وان المساجد للہ فلا تدعو مع اللہ احدا اللہ پاکس علاو نہ منگزو نسی مدیو ناد ہو دپا مے دون نبی علیہ الصلوۃ والسلام ونان ممنگیو کس اللہ پاک سلام پیران پیر رحمت اللہ تعالیٰ علیہ ونان ممنگیو کس اللہ پاک سلام پنج منٹ ون مکھ میں کات سو چھک ون کرزی میں کرے مکھ عرض میں دپیو ما پیران پیر صاحبن چھ لکھمت گنیاس اندر حضور صلی اللہ علیہ وسلم زیدہ محرم اس ون تو یہ ٹھیک کات کن غلط دویم چھ اس ونو چونکہ اس تکم عالم سمجھان ولی سمجھان اس ہکو ونت حضرتن چھ تسامح گومت حضرتن کیا چھ گومت تسامح گومت گو تسام اتھ مس کیا پریشانی اللہ اور اشتم سے محبت تھا اللہ پاکن ولی اس عالم اس بارے بڑ بار تسامو گو مگر ٹھیک ہے ہمارا یا چھ ون ایم چھ ٹھیک لکھمت تو بار ربیع الاول کا جلوس گیا یا چھ ون یہ چھ غلط تو یمس کائنات چ حوال تمی لکھا غلط ڈیٹ چھنا مسئلہ یمس کائنات چ حوال تمی لکھا غلط ڈیٹ اللہ پاکس خدا را عقل کا استعمال کرے گئی کوت اور ترہو کا جھنجٹ اس مستی اللہ پاکس علام نہ چھو کسی اس ون تو اللہ پاکس علام کیمس کیمس چھو اختیار دتمت کوتا کوتا چھو ات کریو تعین یہ تعین کرنا پڑے گا سو تعین کرنے خاطر چھ تیار بس دیو کریکھ اچھن کہین بڑا دیو کریکھ یہ کریکھ چلان جہل عوامس مز ان بڑ عوامس اندر یتھی پتہ کت چھ لگان یتھی علمی بحث چھ لگان تت چھ پیوا اکس اکس شک تنقیح کرن اس چھ صاف ونان اللہ پاکس علام چھوئی نہ کس کا اختیار مسئلہ ختم طاقت وول چھ اللہ اور قدرت وول چھ اللہ حاجت روا چھ اللہ مشکل کشا چھ اللہ دستگیر چھ اللہ او اللہ پاک سلام ما منگو کسے اللہ پاک کو یہ دکھ درد دور کرن وول